toutes et à tous. Donc, merci d'être présents parmi nous ce soir afin d'accueillir nos chers co-citoyens nouvellement arrivés de la Syrie. J'aimerais remercier toutes les organisations et toute personne ayant impliqué dans le travail pour faire de cet événement une soirée réussie et un succès. Donc, n'oublions pas que l'événement n'aurait pas eu lieu sans l'hospitalité du Canada et du peuple canadien. Le Canada qui est connu pour sa générosité, pour son acceptance, sa diversité ethnique dont nous sommes fiers, et qui a accueilli les Syriens à bras ouverts afin de leur donner un nouveau départ pour une vie meilleure. Merci à tous. Ça fait plaisir d'être ici. On va vous donner un aperçu sur l'organisme. Le Human Concern International, c'est un organisme de charité. Ça fait à peu près 35 ans qui travaille à travers le monde. On travaille dans 42 pays à travers le monde. On est aujourd'hui pour la cause syrienne. On va vous montrer aussi, le Human Concern International a été depuis le début du conflit, depuis 2012. Depuis 2012-2013, on était en Syrie. فحيكون معنا هلا الاب إلي توما راعي كنيسه النبي يوحنا من المعمدان الارثوذكسيه الانطاكيه في مدينه لابان. رحبوا معنا بالاب إلي توما. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم وعلى جميع الحاضرين. خلينا بهيك اجتماع وبشكر جميع اللي دعوني عليه، لأنه قليل لحتى تصير، قليل ليعملوا هيك حفل، قليل ليعملوا هيك حفل يدعوا عليه العالم تجي مشان يرحبوا فيها ببلد جديد. أهم شيء ضل في الألفة، ضل في المحبة، لأنه أنا بقول الله محبة، ومن يعبد الله يعبد المحبة. أهلا وسهلا فيكم، وبتشكر الجميع اللي دعوني عليها، وإن شاء الله تكون البلد لإلكم مثل ما كانت لإلي. أنا صار لي 40 سنة فيها. تضحوا فيها، تشتغلوا فيها، وتبنوا مستقبلكم فيها. أهلا وسهلا فيكم. Okay, so our next guest speaker is Mr. Samir Majzoub. Samir Majzoub is a very active man in the Muslim community and in the community at large. I know him very well. He's been in Canada for 28 years. He's a financial analyst. Also the president of the Canadian Muslim Forum. Has been participating in many activities, blood drives, etc. And he's taking to heart for the Syrian cause. So now we will translate بالعربي. حيكون معنا هلا استاذ سامر المجروب، عايش بكندا من 28 سنه، هو محلل مالي ورئيس الفورم المسلم الكندي. رحبوا معنا باستاذ سامر المجروب. السلام عليكم ورحمه الله وبركاته، والصلاه والسلام على رسول الله وعلى آله وأصحابه وأزواجه والتابعين بإحسان إلى يوم الدين. طلبوا مني إنه شوية عربي على شوية إنجليش إن شاء الله. ما حأدخل بالتفاصيل، ولكن بدي أؤكد على عدة نقاط كانت ذكرت من الأب سابقا رجاء لكل الأخوة الحاضرين جدد. بدي دش شوية خصوصا الجدد إذا سمحتوا بعد الإنصات معنا. كندا بنيت على النيو كامرز، يعني كندا عمرها 400-500 سنة فقط، وهذه البلاد
بنيت على المهاجرين. بكندا كما نعرفها الآن فقط بال 1700 تقريبا أو 1600 في القرن السابع عشر. فبالتالي بلد جديد جدا، ولذا تستقبل الناس بحفاوة. واعتبارنا كمهاجرين، كلمة اللاجئين غير موجودة في كندا، لأن اللاجئ ياخذ الكارت تبعه يصبح مهاجر. اللاجئ والمهاجر عنده كل الحقوق ما عدا موضوع الانتخاب مش مستعجلين عليه. otherwise كل الكنديين، كل المواطنين، كل انسان مقيم في هذه البلاد هو حقيقة مثل أي إنسان، لونه أبيض ولا لونه أسود ولا لونه أصفر، من الصين من بلاد الصين، كلنا بالتساوي. الحمد لله هذه نعمة. أنا أريد أن أنتبه على شغلة، كانت استقبالتنا هي كلام صحيح، ولكن نحن كندا يعني هي ندفع الضرائب، نشارك في بناء الوطن، فكلنا أبناء هذا الوطن. أنا أريد أن أشير إلى مسألة ذاتية أهمية كبرى. السؤال اللي بيطرح نفسه الآن، طيب كندا استقبلنا وأصبحنا ما شاء الله أبنائها وعم تعطينا مساعدات بتساعدنا إن كان صحيا ولا تعليميا وما إلى هناك. السؤال اللي بيطرح مقابل شو أنا حأعطي هذه البلاد؟ ما حقول شو حأعطي كندا، شو حأعطي هذه البلاد. فأنا اللي أقوله أنه لابد وهو واجب أخلاقي وثقافي وديني وكل شيء وإنساني ومواطني أن نكون نحب الخير لكندا، لبلدنا كندا. نحب أن نبني معها ولا ننتقد ليلا نهارا ما عجبنا وعاجبنا. لابد أن نشارك في بناء هذا الوطن ونحب الخير. وهناك نقطة أساسية جدا رجاء مهمة جدا جدا، أن نمنع الشر عن هذه البلاد، وأنا أقولها بصوت كامل. وأعني ما أقول دون أن ندخل بالتفاصيل. قبل المجيء أهلنا في سوريا، الله سبحانه وتعالى يفرج عن سوريا وأهلها ويعود فيها السلام والأمان ويزال عنها القهر وتنعم بالحرية بإذن الله. سمعنا كثير، كنتم أهل سوريا لما كانوا وصلوا، كان هناك الخط اليميني في هذه البلاد يقول عم تجيبوا عرب، عم تجيبوا مسلمين، عم تجيبوا، حيصير العجب في البلاد. نحن نريد أن نثبت للجميع إنه أهل سوريا كما أهل لبنان سابقا وأهل فلسطين وأهل المغرب العربي سابقا سوف يبنوا هذه البلاد بإذن الله تعالى. Brothers and sisters, I will try inshallah to really conclude as much as possible, as fast as possible. I will not repeat what I have said. All what I want to say clearly and openly, in Canada there is no two-class citizens. We are all first-class citizens. And please, if you find that Facebook is so much distracting you away from Canada, quit on Facebook. Honestly, we know about Egypt, Lebanon, Syria more than we know about this country. And this is not fair. We only ask why, but we don't contribute. I'm not criticizing, I'm not saying everyone like this. And I will give you just a short example of this. Canada is a very generous country. Whenever there is a disaster, they go fast to help. One of them is in 2006 during the Israeli war against Lebanon. Now we have Syria. But all of us know that there is a community in Alberta called Fort McMurray is facing a disastrous fire, wildfires. And we as citizens, we are supposed, our duty is to extend our help. Tonight, yes, we are focusing on the Syrian issue, but please, the moment we leave today, go back home. There are Muslim and other community organizations, Red Cross and others, have open lines of donation and help. Please, when you go back home, $50, $20, $100, donate to Fort McMurray. It is in Alberta. It is a community that needs our support. وجزاكم الله خير الجزاء. والسلام عليكم. أنا الدهر والعصور، أنا لؤلؤة في العين، أنا كنانة محمد جد الحسن والحسين، أنا وجه عيسى ابن المجزرية، صار على أرض بولس حامل المسيحية، فيني مشى الرسول وبلال ابن الحبشية، صلاح الدين نام بحبي نومة أبدية، أنا عاصمة سوريا، أنا اسمي شآن بإذن الله محمية، أنا اسمي شآن بإذن الله محمية. برافو عمران.
رح قدم مجد شربجي، هي ناشطة سورية من داريا. مجد اعتقلت هي وزوجها بشهر 12/2012. قضت في السجن 7 أشهر وتم إطلاق سراحها بعد ذلك. زوجها شهيد تحت التعذيب. مجد بعد ما خرجت من السجن انتقلت مع عائلتها إلى لبنان، وهناك لم تتوقف عن النشاط من أجل السوريين، فأسست مدرسة اسمها مدرسة العالم الصغير. مدرسة العالم الصغير حالياً فيها أكثر من 1000 طالب لاجئ في لبنان، طالب سوري وطالبة سورية لاجئين في لبنان. لاحقاً هي مؤسسة بصمات للتنمية، أسست مؤسسة واسمتها بصمات تحتوي أيضاً على مراكز لتمكين النساء داخل سوريا، في إدلب، في داريا وعلى الحدود التركية، وكمان مراكز لتمكين النساء في لبنان. هي المراكز بتقدم دعم للنساء السوريات اللاجئات سواء على المستوى المهني من خلال تعليمهم حرف أو مهن بحيث أنهم يأمنوا قوت يومهم. كمان للنساء بتقدم برامج تعليمية في بعض النساء اللي ما كملوا يتم إتاحة الفرصة لهم لإكمال تعليمهم. كمان الدعم النفسي والمؤسساتي لهم ولأطفالهم. فهي بالنسبة لمؤسسة بصمات مؤخرا تم ترخيصها هون في كندا، فمبروك. مجد بال 2015 حصلت على جائزة المرأة الشجاعة من الإدارة الأمريكية ميشيل أوباما، وفي 2016 حصلت على جائزة الأوكسفام لتصحيح الخطأ، وهدول الجائزتين كانوا بسبب جهودها بدعم السوريين ودعم حقوق الإنسان وتاريخها النضالي. رحبوا معي بمجد شربجي. السلام عليكم ورحمة الله وبركاته. أحلم أن أعود إلى وطني وأن أبني جانب منزلي المدمر خيمة وأسكن بها مع من تبقى من أسرتي، وأن أجمع أشلاء ألعابي. المهم أن أعود إلى بلدي. هذا الكلام يردده أطفالنا كل يوم، فهم يعلمون أن عزهم وكرامتهم في وطنهم، وهم يحملون معاناتهم وأحلامهم من مكان إلى مكان. كل طفل منهم يروي قصة وتاريخا. Mon rêve est de rentrer à mon pays et de construire à côté de ma maison détruite une tente, vivre avec le reste de ma famille et rassembler les morceaux de mes jouets. Je veux seulement revenir à mon pays. Les mots dits par nos enfants, pleinement conscients que leur patrie et leur dignité sont dans leur pays. وسنذكر بعض قصص طلابنا في مدرستنا. الطالب عدنان الشيخ رجب عمره 10 سنوات، والذي استشهد والده وأقرباؤه أمام عينيه في مجزرة داريا، ليهرب بعدها هو وإخوته إلى لبنان. وعندما نظمت المدرسة معرضا فنيا، فقام الطالب عدنان برسم قبر والده بالرمل والتراب، وقام بكتابة اسم والده على القبر. وهو الآن عدنان يدرس في مدرستنا ويملك صوتا رائعا، وتقوم المدرسة على تنمية مواهبه. في فيديو لعدنان هو
Donc ça c'était l'enfant Adnan qui a 10 ans. Son père a été tué devant lui durant le massacre de Daraya et il a fui avec sa mère et ses sœurs et ses frères qui sont plus petits que lui au Liban. Quand notre école a organisé une exposition, Adnan a dessiné la tombe de son père avec de la poussière et il a mis le nom de son père sur la tombe. Adnan a une voix merveilleuse et l'école travaille pour développer ses talents. الطفل إبراهيم حمامي الذي كان يلعب جانب منزله في دارية ولحظات وتأتي القذيفة وتدمر المنزل وتقتل الأم والأب. خالد إبراهيم تهرب به وبأخته إلى لبنان وهو الآن يدرس في مدرستنا وعمره 7 سنوات وهو من الطلاب المتفوقين في مدرستنا. الطفل إبراهيم. Donc ça c'était l'enfant Ibrahim. Lorsqu'il jouait près de sa maison en Syrie, en un moment, et une bombe frappe la maison pour tuer sa mère et son père. La tante d'Ibrahim le prend et sa sœur pour s'enfuir au Liban. Ibrahim a 7 ans, il étudie dans notre école depuis 2 ans, il est l'un de nos meilleurs étudiants. في مدرستنا بعمر 14 عاما تروي لنا أمها قصتها وتطلب من إدارة المدرسة التكتم على قصتها أمام زميلاتها. استشهد والد الفتاة وهي بعمر 11 ليقوم عمها بتزويجها لشاب وهي بعمر 12 فيستشهد زوج هذه الطفلة ولتصبح أرملة وهي بعمر 13 وتهرب بعدها والدتها مع ابنتها إلى لبنان وها هي الآن في مدرستنا تمارس طفولتها وتأتي إلى المدرسة حاملة حقيبتها على ظهرها رغم كل ما عانته في حياتها. Une étudiante à notre école qui a 14 ans. Sa mère est venue à l'école et nous a demandé de maintenir le silence autour de l'histoire de sa fille devant les autres étudiants. Son père a été tué en Syrie quand elle avait 11 ans. L'oncle de la fille l'a mariée à un jeune homme quand elle avait 12 ans. Le mari de cet enfant a été tué après leur mariage. Donc elle est devenue veuve à 13 ans. Et maintenant elle étudie à notre école et revit de nouveau son enfance. Elle vient chaque jour à l'école avec son cartable sur le dos malgré toutes les souffrances qu'elle a vécues. والآن أريد أن أتحدث عن المرأة السورية. أنا أؤمن بهذه المرأة وأؤمن أنه سيكون لها دور الأكبر في إنهاء هذه الحرب في سوريا وبناء سوريا الديمقراطية والقانون. في مراكزنا في لبنان وسوريا ورغم كل الظروف السيئة التي تعيشها النساء ولكن رغم هذا يأتين كل يوم إلى المركز ليتعلمن القراءة والكتابة واللغة الإنجليزية ودورات الحاسوب ودورات الصوفي والتطريز والخياطة والكثير من الدورات الأخرى. هناك نساء أرامل ولديها أولاد وتدرس في مدرستنا البكالوريوس لتستطيع دخول الجامعة وليصبحن أقوياء وقادرات على تجاوز هذه الأزمة. حقا المرأة السورية تستحق كل الاحترام والتقدير لكل هذه التضحيات التي قامت بتقديمها.
على الصغير مشان يكون أنا مربي وعم اشتغل وربي جيد يعني يكون ناجح يتطور بعلم يكون قدوة له ومشان ابن سوريا بالمستقبل بإذن الله نكون أنا عائق على أي حدا. Il y a des femmes qui sont veuves même, qui ont des enfants même, et elles font leur bac pour pouvoir étudier à l'université et devenir fortes et dépasser les problèmes de la guerre. Les femmes syriennes méritent toute l'appréciation pour tous les sacrifices qu'elles ont faits et qu'elles continuent à faire aujourd'hui. Donc, ورغم كل هذا الألم حلم السوريين لن يموت، وليس فقط الألم والماضي هو من يجمعهم، وإنما يجمعهم المستقبل ويجمعهم الهدف الواحد لبناء سوريا الجديدة. وفي النهاية أود أن أشكر كندا حكومة وشعبا على كل الدعم الذي قدموه للشعب السوري ولاستقبالهم السوريين في بلادهم. وأخص بالشكر كل الحاضرين ومنظمة HCI الذي قدمت الدعم لمدرستنا والذي لولاه لكانت أبواب مدرستنا مغلقة. Mais malgré tout cela, je tiens à vous dire que le rêve syrien ne mourra pas. Car ce n'est pas seulement le passé et la douleur qui nous réunissent, mais aussi le futur et l'espoir de reconstruire une Syrie libre. Et enfin, je veux remercier le peuple et le gouvernement canadien pour avoir accueilli des réfugiés dans leur pays et pour toute leur aide. Je remercie également toutes les personnes présentes ici et bien sûr Human Concern International pour tout le soutien qu'ils ont offert pour notre école qui serait autrement fermée. Donc vive le Canada et vive la Syrie. فهلا ضيفنا هو عضو بالبرلمان الكندي في حزب الليبرال. هو بيمثل مدينة بيرفون ودولار دي زورمو والبيزار. هو رجل كثير محبوب من الجميع وعن جد إنسان بكل معنى الكلمة. فهلا حنرحب بمستر فرانك بيليس. So the English side. First of all, I forgot to also mention Osama and Mohammed Khatib who worked very hard for this project. Please a big round of applause for them. Okay, so our next guest is the MP of the Rabis Ormeau, Pierre Fon, Mr. Frank Baylis. I met him last time about 3 weeks ago. Very interesting man, has a lot of qualities. He's a member of the parliament, worked very hard for the cause. Please welcome with me Mr. Frank Baylis. Bonjour. Hello. Marhaba. When about 6 months ago, before our election, our leader, who's now the Prime Minister, Justin Trudeau, he spoke up when the tragedy in Syria was happening. And he said that Canada is going to do something. He said that if the Liberals form the government, we are going to step up. And he was a young man, he is a young man, and he's an enthusiastic young man, so he's going to say, we're going to not only step up, we're going to bring 25,000 before Christmas. Okay. This was an ambitious plan, and we were lucky enough that the Canadian people embarked on this, and they elected us. And then we went to work, and we found out it's a lot of work, and we didn't get 25,000 by Christmas. We got like 9,000, but it was okay. He said, we're going to keep working, and by February, we had reached the goal of bringing 25,000. This is important to understand for a couple of reasons. It's not about
how fast we got them, but about his commitment and seeing his commitment through. And when we couldn't get it done in time, he still said, keep working, and he put all hands towards us. This is important to understand because you would say, for Canadians, why was this a priority? Why was Syria a priority for Canadians? We have problems with hospitals like everywhere. We have problems with roads. We have deficits. But he said, no, this is Canadian values. The same Canadian values that you see here. Human Concern International. The exact same values. He said, this is Canadian values. And the project worked because across the country, it wasn't just the government that said we're going to do this, it was the people of Canada. So a few weeks ago, I was at another event, and I've been at many events where different people have been welcoming Syrians. Whether it's in another mosque, a Pakistani mosque, a church, a synagogue, the people of Canada embarked on this. That's important for you to know that are here. It is part of our values. And our values are completely reflected in these values, human values. And with that, I would like to say to all the refugees that are now here, in French, you'll have to learn a little French if you're here. Bienvenue, that means welcome, means, I'll say this, Ahlan wa salaam bikum. أنا دكتورة نساء وتوليد. الرجالة اللي هنا بصراحة ما بشوفش رجالة، بس عندي ستات. بس برضه الظهر عايزين نكلمكم على إيه؟ عن الصحة. والدكتور جبيري بيتخصص في البسيكياتري. في الطب النفسي. تمام كده؟ فهنكلمكم هنا إزاي ممكن تاخدوا الرعاية الصحية، بسرعة الرعاية الصحية. السلام عليكم. مبروك على كل الشجعان اللي qui reste jusqu'à maintenant. أنا آسف العربي اللي مش حلو، بتكلم بالعربي بالمغربي بالمصري بالسوري. الهدف من كلامي 5 دقائق بتكلم عن الصحة النفسية. حاجة صعبة جدا، والصحة النفسية بتاعت الإيميجرانتس، بتاعت المهاجرين، وبتاعت الريفوجي اللي هنا. اتفضل عمرو. 5 دقائق هشرح لكم ليه الصحة النفسية مهمة خاصة للمهاجرين. هتكلم لكم على الصعوبات بتاعت المهاجرين هنا في كندا، عواقب صحة نفسية وخيمة على المهاجرين والريفوجيين. هعطيكم نصائح بسيطة مباشرة عشان تساعدكم، وهشرح لكم كيف انك تكون عندكم سايكاتريست او سايكولوجيست او مساعدة نفسية. علماؤك قالوا يا وطني شرفي في القدس العربية بعدالة مجد الإسلام وقساوسة إنجيلية، فالناس يقرع في ديره يلعن شيطان الحزبية، حي الإسلام بأكنافه دير الرهبان، منظومة حب وطنية، منظومة حب قومية. أهلي رهبان يا وطني، دين الإسلام والكل فداء الوطنية والكل فداء في سوريا.